السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70 تے میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ۔ اڄ اساں ہیڈ احسان پور موجود ہیسے، پنج نات دے اتے ٻیٹھے سے۔ ساݙے نال ݙو سوہݨے بھرا ساݙے کٹھے موجود ہن، ڄام خالد صاحب تے ڄام عنایت صاحب۔ اڄ ڄام خالد صاحب پیار کوں ساکوں اڄ مچھی دی دعوت کھویندے پن، اوندے بڑی بڑی مہربانی ہے، بڑے احسانات ہن۔ ول خصوصی ٹائم ساکوں حاجی عنایت صاحب نے وی ݙتے کہ او وی ساݙے نال کٹھے ہن اڄ۔ تے اے تاں سارا سہرا ویندے ڄام خالد صاحب کوں، ساکوں کٹھا کیتے، اوندے بڑی بہت مہربانی۔ السلام علیکم سئیں ڄام خالد صاحب۔ وعلیکم السلام سئیں ڄام صاحب۔ ڄام صاحب، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے سئیں؟ الحمدللہ۔ بڑی مہربانی کریندے پیو سئیں، اڄ ساکوں مچھی کھویندے پیو۔ جی ہاں سئیں۔ اے تہاݙے احسانات ہن۔ السلام علیکم ڄام صاحب۔ وعلیکم السلام سئیں۔ ڄام عنایت صاحب، کیا حال ہے سئیں؟ اللہ دا کرم ہے سئیں، ٹھیک ہوں۔ طبیعت ٹھیک ہے سر؟ بالکل ٹھیک۔ اے تاں بڑی مہربانیاں کیتے وے سارے اتے۔ ساکوں ٹائم ݙتے وے سر، ایچ کے۔ اللہ دی رحمت ہے۔ اے سر، تہاݙی مہربانی جو ایچ کے ٹی وی 70 کوں ساں ٹائم ݙتے وے۔ بالکل۔ اے تہاݙا احسانات ہن سر۔ بالکل۔ تہاکوں ساݙا چینل کیویں لڳدے سر؟ بہت اچھا لڳدے۔ تہاکوں سر ساݙا چینل کیویں لڳدے؟ زبردست چینل ہے۔ اچھا چینل ہے جی تہاݙا۔ اچھے چینل شمار ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اینکوں ݙیہدے رہسو، اپݨے بھراویں کوں وی ریکویسٹ کریسو کہ بھئی ایندا سبسکرائب کرن، گھنٹی دا بٹن دباون۔ انشاءاللہ۔